وفي بداية الحديث والحمد لله أريد أن أقول أن المنتخب الوطني تفوق، وهذه نتيجة إيجابية جدا، وهذه النتيجة تعود إلى ما تقدمه هذه الحكومة المؤقتة، والحمد لله بقيادة يعني كل من فيها، والحمد لله. وأنه كالعادة الإشكال دائما يعود إلى اليسار، يعني ريتو كيفاش اليسار هو سبب الإشكال في المنتخب وفي كل الأشياء. يعني كما قلت لكم من قبل وأعيدها جدا أن اليسار هو الخاطئ وهو الإشكال في تونس، والحمد لله. السلام عليكم. الأغنية هذه نحب نشارك فيها أنا والشيخ راشد، ذكرني نحن زوج أعضاء من كورال عصافر الجنة. هاي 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 هنا، هاي هاي نحب الغناء، هاي هاي نحب الغناء، هاي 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 شيخ، هاي شيخ شد، هاي شيخ شد ال rythme عاد. هاي هنا حب الغناء، هاي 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 هنا حب الغناء، حتى كي الضوء ندفوا بالحطب. الغناية هذه dédicace المنتخب، مركي بالراس بالكرعين باللي تحبه، ما فماش نباره ما شكون يسبه. هيا امشي الشيخ عندك انت. ارجوكم يا الاولاد اربحونا البارتيات، فماش الشعب يريد وينسى الاعتصامات. اربح الكوديفوار النيجر وملاوي، امشي عاد القرب يعطيها للشيخاوي. هي هي جد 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 جد. هيا معنا المروك النيجر وقبون حوت عليك سامي وخي من الفورماسيون، شميت فانا بارا قالوا عليك اوكازيون، معاك ستة مونيا وبن عمي كان لزم كل اوكازيون. هرارة يا ام خيتي هرارة جاء، هرارة يا ام خيتي والمزيكا جاء، هرارة يا ام خيتي ستة مونيا جاء، هرارة عم مزيكا كوب افريقيا هناك. السلام عليكم. ناش نعرف بروحي، انا اسمي ابو يضربات كروري، العمر مش برشا، الخدمة نخدم على روحي. انا وخي مش باش نشارك بغلوه باش نهز بها moral المنتخب، بالعكس نا ديما مش عادي خالف تعرف عجال ذاك، نا باش نهدي المنتخب الوطني التونسي شعر، انشودة، قصيدة، كما يحبوا يقولوا عليها. اذا شد عندك. الشعر هذا يقول هكا: ارحي ماركي واضرب مرتك او بوشليكه، هز coupe d'Afrique راي الناس مشتاكه، نقوم ونترعد ونبدا عليك اندادي، اضربها القربي واعطي للذواتي، نضرب الزيتون ونبكي عليك بالدمعه، وحدك فطاضيع عصامه جمعه، براكوني زوج منات وفاكولي مراياتي، حط عليك يا يوسف انت والشرميطي، بل ما يبدو الكره في الحومه هاني قادس، ماركي يا صابر الخليفة السادس. السلام عليكم ورحمة الله، السلام عليكم ورحمة الله، السلام عليكم ورحمة الله. أنا كمنصف مرزوق نريد أن نهنئ المنتخب الوطني والحمد لله بصفتي كرئيس جمهورية مؤقت. شنو قلت مسيو منصف مرزوقي؟ عاود c'est bon، عاود تو لك مسيو كلمني في التليفون وقال لي حتى متهاني مع عند مسيو منصف مرزوقي، قال لك تو مشي من صلاحياته c'est bon جماعة 2070 مش تو directement بليسيتي فرجكم التليفون. عاود زينا كرا 6 minutes maximum دقيقة نرجعكم في النعم.